بحور الشعر، كلمات الشاعرة الكبيرة إلهام، أداء صوت الجنوب سالم الشهراني. الشعر في غبات غزير اليام تبحر، بحور الشعر في غبات غزير اليام تبحر بي، يا دكات دواكيك البحور وثار بركانه، صخرت كنوز غبات البحور وجات تفخر بي، نظمت الدر والياقوت لؤلؤه ومرجانه، احضرها وصخرها مزاج رايق طربي، يروق مع اشقر الفنجال ودهن العود بوزانه، جنوبيه جنوبيه جديد الوقت مثر بي، حجازيات مزاج تكره الطاووس والوانه، سرابيها جسد ذكرى زمان فات واجنبي، على مرباه ورسوم قديمه حن وجدانه، لقيت رسوم يطرقها الهبوب وكل ما هبي، هبوب بارد عطار بريح الهيل وديانه، اصوت واتحرى والتفت واسير واخبي، صدى صوتي تراجع الجبال وصم ضلعانه، جنوبيه جنوبيه جديد الوقت مثر بي، حجازيات مزاج تكره الطاووس والوانه، ودير الفكر في وقت خبيث وقام يفكر بي، ليا من قلت لا لا عادي وقتك كشني بانا، ودير الفكر في طير على الحرمات متربي، يحذف الريش ويعشى ودرع ببشوت عمانه، ودير الفكر في شتل غزانا مورد صربي، ألا حسبي على من طامع في تينه ورمانه، جنوبيه جنوبيه جديد الوقت مثر بي، حجازيات مزاج تكره الطاووس والوانه، قضى وقت الجذور المثمرات وطيب الحبي، ألا عزاه يا وقت عظيم وراحة زمانه، أغض الطرف عن بعض المواقف وامشي بدربي، غبا مدري ذكا مدري يغبن الجهل حقرانه، ولا بشره ولا حبات شره والشره سلبي، ولا حبات تصنع والقلوب بغش مليانه، جنوبيه جنوبيه جديد الوقت مثر بي، حجازيات مزاج تكره الطاووس والوانه، ولا بنشد عن المقفي وشرف من بغى قربي، ولا ابحث في زوايا لمس كرامه لمس نسيانه، ولا بركي على جدر يهزه بارد الغربي، قواعدها الردية ما تحمل ضغط جدرانه، انا لا من ورا التغرف بكفي وارته شربي، كذا ولا بلاش تعيش حياة ما لها خانه، جنوبيه جنوبيه جديد الوقت مثر بي، حجازيات مزاج تكره الطاووس والوانه، جنوبيه جنوبيه جديد الوقت مثر بي.